کھلیاں کھلیاں زلفاں والی، جھکیاں جھکیاں پلکاں والی، مونڈے تانی وال سجا کے، کھلیاں کھلیاں زلفاں والی، جھکیاں جھکیاں پلکاں والی، مونڈے تانی وال سجا کے، اکھیاں دے وچ کدلا پا کے، کالے بیگ دو ول ول دے دی، میسج پڑھدی کھلدی ٹردی، سیڑھیاں لاندی چڑھدی پئی اے، یونیورسٹی چ نہیں پئی وڑدی، میرے ہاں چ وڑدی پئی اے. کھلیاں کھلیاں زلفاں والی، جھکیاں جھکیاں پلکاں والی، مونڈے تانی وال سجا کے، اکھیاں دے وچ کجلا پا کے، کالے بیگ دو ول ول دے دی، میسج پڑھدی کھلدی ٹردی، سیڑھیاں لاندی چڑھدی پئی اے، یونیورسٹی چ نہیں پئی وڑدی، میرے ہاں چ وڑدی پئی اے. دنداں دے وچ ہوڑ دبا کے، کرتی نال پجامہ پا کے، ہنی سنگھ دا گانا لا کے، پجامہ پا کے، ہنی سنگھ دا گانا لا کے، دنداں دے وچ ہوڑ دبا کے، کوئی پتہ نہیں کیڑی گال تے کھلدی ہو سی، خوش قسمت جے کو خواب وچ ملدی ہو سی، کتنی اکھی حرکت کیتی، کتنی پلکاں راہ وچ وچیاں، کتنی ٹولیاں راہ دے ٹریاں، کتنا بھج بھج ویڈیو کیتی، کتنا لک لک کنگھی کیتی، اُڑدے پترے ہک رخسار دا بوسا گدے، وعدے جھولے زلفاں اُڑیاں، اتنی دیر وچ ہک کنٹین تو ہنگرا آئے، کک وی اُندی انٹری دے کے، اپنے ہوش وی سار بیٹھا ہے، ہاتھ تے چھری مار بیٹھا. تیرے لب دی لالی، تیری چال چالی، نرالی نرالی، ازل تو ابالی، ایویں میں موالی، دیے کھل سنبھالی، جویں کوئی خیالی، دھمالی مرے دے اخیری بھوالی، تری جھمدی والی، تری زلف کالی، تیرے لب دی لالی، تیری چال چالی، ازل تو نرالی، ابالی ابالی، ایویں میں موالی، دیے کھل سنبھالی، جویں کوئی خیالی، دھمالی مرے دے اخیری بھوالی، تری ونگ دے رنگاں کو پینگاں تو منگاں، تری نرم انگلی مرے ہاں دی سنگلی، تری پیل چھن کے ہلن ہاں دے منکے، تدا کھلا سینہ نجاتی سفینہ، عجب کوئی خزینہ، جویں کوئی مزوری، بچیں دے درینہ، دہاتی دی سترے یا غالب دے مصرے، دے کھل دے ٹھکارے، اے پھل یا انگارے، پلک دے کنارے، کھلے ہوئے سپارے، اے لک لک کے کھلنا، کھلا کے نہ ملنا، اے لج رنگے دنداں دے وچ بائے کے چتھنا، رتے لب شرابی کتھوں سکھ دی، یہ ہندہ مزاجی، اے کمر ہے پتلی یا پتلی، اے نکلی، اے شرمالیاں گالی یا شمالیاں جھالی، اے شرمالیاں گالی یا شمالیاں جھالی، مہربانی شمالیاں جھالی، ہاں بدن دے اُبھاراں کنوں جندڑی واراں، میں جند اپنی واراں، میں کئی وار ماراں، ولا جن سواراں، تیرے کور واراں، ایویں میں گزاراں، صدی دیاں دماراں، اے گردن تے تل لے یا گستاخ دل لے، سیندھ والیاں چھلیاں یا کوفہ دیاں گلیاں، کدی فجری فجری گلیاں، کدی فجری فجری، جے پیراں تے نظری، جو کوئی شے مکین ہے تو میری جبین ہے، میں کئی وار جاگاں، ایویں لگدے خواباں، تو باہر آ کے بھاگاں دے وچاں دی پئیے، میں کئی وار بھلاں زلیخا دا خواب، یا گھر دی موہاڑی تو تولاں دی پئی. کیا کہنے کیا کہنے کیا کہنے، اُڑدے بوچھڑ نال کناری لگدی پئیے، ساڈے ہاں تے سدھی آری لگدی پئیے، اج تا او وی کالا جوڑا پا کے آئیے، اج تا یونیورسٹی پیاری لگدی پئیے. یونیورسٹی والے دوست نے حکم دے میں نظمہ سناون لگے، پچھلے بندے چپ تھی ون. اچھا یار، وہ مومن مومن یار، یاریاں سوچ کے لائیاں کرو، بڑی بھائی دی بڑی. جناب بسم اللہ، اور جو کی آنکھیں لیکھے بدلن کیتے، لی کے بدلو پہلے، دیکھتا وہ پچھلے بندے دی نظر شیف تھے، آخری نظم پڑھ کے چھڑے نا پہ اسٹیج. جوگی آنکھیں لیکھے بدلن کیتے، لی کے بدلو پہلے، میں بھی اپنے ہاتھ دیاں لیکاں ٹھکری نال مٹیندا بیٹھا، ہجر تیرے دا بھلا تھی وے، اے ہن سارے چیتے رہ گئے، پنسل کانج گتی بیٹھا، منجی ہیٹ گلے دا بیٹھا، پنسل کانج گتی بیٹھا، منجی ہیٹ گلے دا بیٹھا، اور اوت رکھ چا بستا پیڑھی تے، آ ماں کو سینے لیندا جول، اج کالج کیشے پڑھ ہیں، میں سارے حال سنے دا جول.
ਉਤਰਖ ਚ ਬਸਤਾ ਪੀੜੀ ਤੇ ਆ ਮਾਂ ਕੋ ਸੀਨੇ ਲੈਂਦਾ ਜੁਲ ਅੱਜ ਕਾਲਜ ਕੇਸ਼ੇ ਪੜ੍ਹਾਏ ਐ ਮੈਂ ਸਾਰੇ ਹਾਲ ਸੁਣੈਂਦਾ ਜੁਲ ਇੱਕ ਧੀ ਕੋ ਭੇਜਿਸ ਲੱਸੀ ਦੋ ਬਈ ਧੀ ਕੋ ਆਖਿਸ ਪੱਖਾ ਝਲ ਮੂੰਹ ਚੁੰਮ ਕੇ ਆਖਿਸ ਬਚੜੇ ਦਾ ਛਲ ਅੰਬੜੀ ਖੋਲੀ ਥੀ ਪੋਵੀ ਤੇਰੇ ਵਾਲ ਤੂੰ ਜਿੰਦ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਮਜਾ ਪਹਿਲੇ ਵੀ ਦਿਲ ਆਧਾ ਹੈ ਤੈਂ ਅੱਜ ਕੋਈ ਕਰਨੀ ਕੀਤੀ ਏ ਤੇਰੇ ਸੁੱਕੇ ਹੋਰ ਡਸੈਂਦੇ ਹਿੰਦ ਤੇ ਵਾਧਾ ਸਿਗਰਟ ਪੀਤੀ ਏ ਆਪਕੋ ਕੱਲ ਖਾਬ ਵਿੱਚ ਡਿੱਠੇ ਮੈਂ ਆਪਣੇ ਉੱਚੇ ਥੱਲੇ ਦੀ ਇੱਕ ਚੁੰਡ ਤੇ ਖੜ ਕੇ ਸ਼ਾਰ ਦੇ ਕੁੱਤੇ ਇਕੱਠੇ ਕਰਕੇ ਹੱਡੀਆਂ ਮੈਂ ਵਰ ਪੈਦਾ ਖੜਾ ਕੁੱਤਰ ਹੱਡੀਆਂ ਪੈਦਾ ਖੜਾ ਹਰ ਕੁੱਤਾ ਇੱਕ ਹੱਡੀ ਖਾਂਦੇ ਪੂਛਲ ਮਾਰ ਕੇ ਮੈਡੇ ਪੇਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਖਾਂਦੇ ਕੌਕਾ ਮਾਰ ਕੇ ਮੈਡੇ ਨਾਂ ਦੇ ਗਾਵਣ ਗਾਉਂਦੇ ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਸੀਂ ਸਾਥ ਦਿਓ ਜਾਂ ਤਾੜੀ ਸੁਣਵਾਓ ਆਪਕੋ ਕੱਲ ਲਿਖਾ ਵਿੱਚ ਡਿੱਟੇ ਮੈਂ ਆਪਣੇ ਉੱਚੇ ਥੱਲੇ ਦੀ ਇੱਕ ਚੁੰਡ ਤੇ ਖੜ ਕੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਕੁੱਤੇ ਇਕੱਠੇ ਕਰਕੇ ਹੱਡੀਆਂ ਮੈਂ ਵਰ ਪੈਂਦਾ ਖੜਾ ਕੁੱਤਨ ਹੱਡੀਆਂ ਪੈਂਦਾ ਖੜਾ ਹਰ ਕੁੱਤਾ ਇੱਕ ਹੱਡੀ ਖਾਂਦੇ ਪੂਛਲ ਮਾਰ ਕੇ ਮੈਦੇ ਫੇਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਗਾਉਂਦੇ ਕੌਕਾਂ ਮਾਰ ਕੇ ਮੈਦੇ ਨਾਂ ਦੇ ਗਾਵਣ ਗਾਉਂਦੇ ਜੇਲੇ ਛੱਪਾ ਖਾਲੀ ਥੀਂਦੇ ਕੁੱਤੇ ਮੈਥੋਂ ਫੌਂਕਣ ਲੱਗਦੇ ਨੇ ਮੈਦੇ ਕੱਪੜੇ ਪਾੜ ਕੇ ਮੈਥੋਂ ਬੋਟੀਆਂ ਮੰਗਦੇ ਨੇ ਅੱਜ ਤਾਬੀਰ ਦਸਾਵਣ ਵਾਲੇ ਬੁੱਢੜੇ ਬਾਬੇ ਮੈਦੀ ਕੰਡ ਕੋ ਥੱਪੀ ਦੇ ਕੇ ਖਿਲ ਕੇ ਆਖੇ ਬਚੜਾ ਕੁੱਤੇ ਕੁੱਤੇ ਹੁੰਦੇ ਨਸਲਾਂ ਜਾਣਨ ਕੋਲੋਂ ਪਹਿਲੇ ਹੱਡੀਆਂ ਨਾ ਵਰਤਾਈਆਂ ਕਰੋ ਯਾਰੀਆਂ ਸੋਚ ਕੇ ਲਾਈਆਂ ਆਪਕੋ ਕੱਲ ਖਾਬ ਵਿੱਚ ਡਿੱਠਮ ਆਪਣੇ ਉੱਚੇ ਥੱਲੇ ਦੀ ਇੱਕ ਚੁੰਡ ਤੇ ਖੜ ਕੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਕੁੱਤੇ ਇਕੱਠੇ ਕਰਕੇ ਹੱਡੀਆਂ ਮੈਂਬਰ ਪੈਂਦਾ ਖੜਾ ਕੁੱਤਨ ਹੱਡੀਆਂ ਪੈਂਦਾ ਖੜਾ ਹਰ ਕੁੱਤਾ ਇੱਕ ਹੱਡੀ ਖਾਂਦੇ ਪੂਛਲ ਮਾਰ ਕੇ ਮੈਦੇ ਪੇਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਖਾਂਦੇ ਕੌਕਾ ਮਾਰ ਕੇ ਮੈਦੇ ਨਾਂ ਦੇ ਗਾਵਣ ਗਾਉਂਦੇ ਜੇਲੇ ਛੱਪਾ ਖਾਲੀ ਥੀਂਦੇ ਕੁੱਤੇ ਮੈਥੋਂ ਭੌਂਕਣ ਲੱਗਦੇ ਨੇ ਮੈਦੇ ਕੱਪੜੇ ਪਾੜ ਕੇ ਮੈਥੋਂ ਬੋਟੀਆਂ ਮੰਗਦੇ ਨੇ ਅੱਜ ਤਾਬੀਰ ਵਸਾਵਣ ਵਾਲੇ ਬੁੱਢੜੇ ਬਾਬੇ ਮੈਦੀ ਕੰਡ ਕੋ ਥੱਪੀ ਦੇ ਕੇ ਖਿਲ ਕੇ ਆਖੇ ਬਚੜਾ ਕੁੱਤੇ ਕੁੱਤੇ ਹੁੰਦੇ ਨਸਲਾਂ ਜਾਣਨ ਕੋਲੋਂ ਪਹਿਲੇ ਹੱਡੀਆਂ ਨਾ ਵਰਤਾਈਆਂ ਕਰੋ ਯਾਰੀਆਂ ਸੋਚ ਕੇ ਲਾਈਆਂ ਪਰ ਅਸਾਂ ਜੋ ਧਰਤੀ ਤੇ ਪੇਰ ਰੱਖਸੂ ਤਾਂ ਸਾਡੇ ਪੇਰਾਂ ਕੋ ਚੁੰਮਸੀ ਧਰਤੀ ਅਸਾਂ ਕੋ ਮੰਜ਼ਿਲ ਵਧੀ ਗੁਲੇ ਸੀ ਅਸਾਂ ਤਾਂ ਇਕਲੇ ਸਫ਼ਰ ਕਰੇ ਸੂੰ ਉਹ ਬਹਿ ਮਜ਼ਾਰਨ ਜਿੱਥਾਂ ਹਵਾਈ ਚਰਾਗ ਬਲਦੇ ਬੁਝਾ ਦਿੱਤੇ ਹਨ ਅਸਾਂ ਹੈ ਕੁਲਕੀ ਦੇ ਮਸਤ ਜੀਵੇ ਅਸਾਂ ਹਵਾਈ ਨਾਲ ਸ਼ਰ ਕਰੇ ਸੂੰ ਲਲੇ ਮੁਬਾਰਕਬਾਦ ਆਪਣੇ